تحريڪ انصاف جي چيئرمين عمران خان کي لاهور هاء ڪورٽ مان وڏو رليف، دهشتگردي جي نون ڪيسن ۾ حفاظتي ضمانت منظور، کيس اسلام آباد جي پنجن ڪيسن ۾ 24 مارچ ۽ لاهور جي چئن ڪيسن ۾ 27 مارچ تائين حفاظتي ضمانت ملي وئي، گرفتار نه ڪرڻ جو حڪم، پوليس کي 14 ۽ 15 مارچ وارن واقعن جي جاچ لاء زبان پارڪ تائين پهچ جي اجازت، پي ٽي آء کي پوليس سان سهڪار ڪرڻ جي هدايت، تاثر وڃي ٿو ته عدالتي آرڊر وصول نه ڪيو وڃي. تاثر ملي ٿو ته رياستي عملداري ناهي، عدالت جا ريمارڪس، تحريڪ انصاف چيئرمين قافلي جي صورت ۾ زمان پارڪ کان لاهور هاء ڪورٽ پهتو، ڪارڪنن ۽ وڪيلن جي نعريبازي، اسلام آباد هاء ڪورٽ به عمران خان کي توشا خانه ڪيس ۾ گرفتاري کان روڪي ڇڏيو، سڀاڻي ماتحت عدالت ۾ پيش ٿيڻ جو حڪم. بلتستان ڪي اندر حڪومت هي وهان سي سک پوليس لي ڪر آ ڪر اس ڪو پنجاب پوليس ڪي مقابلي ۾ کڙا ڪر ديا. ايڪ صوبي ڪو دوسري صوبي سي لڙاني ڪي گهناوني سازش. ڪالعدم تنظيمون ڪي لوگون ڪو زمان پاڪ مين رهائش پذير ڪيا هوا هي ڪي اگر رياست پي حملي ڪي ضرورت پڙي تو وو ٽرينڊ دهشت گرد وهان پر رکي هوئي هين. ڪي اسٽيٽ اس ڪو پڪڙنا چاهي تو پانچ منٽ سي زياده ڪا ڪام نهين هي. اسٽيٽ ڪي ڪمزوري يا مجبوري جو هي وو نهتي عوام هي. ان ڪا خون نهين چاهتا ڪوئي ڀي. ڪي اب رياست ڪو ادارون ڪي ساٿ سر جوڙ ڪي بيٺنا هوگا. اس ڪو ايڪ ڪالعدم جماعت ڪي طور پي ڊيل ڪيا جانا چاهيي. اس ڪو ايڪ عسڪري سياسي جماعت ڪي طور پي ڊيل ڪيا جانا چاهيي اور اس ڪو ايڪ دهشت گرد جماعت ڪي طور پي ڊيل ڪيا جانا چاهيي. ملڪ جي پوليس ڊان کي پڪڙڻ جي ڪوششن ۾ مصروف آهي، عدالتون ڊان کي گهرائين ٿيون پر پيش ٿيڻ لاء تيار ناهي، سڀني کي خبر پئجي وئي آهي ته گاڊ فادر سسلين مافيا ڪيئن ٿيندا آهن، رياست تي حملو ڪندڙن کي پارٽي ٽڪيٽ ڏيڻ جي آڇ ڪئي پئي وڃي پر رياست طاقتور آهي، عمران خان کي گرفتار ڪرڻ ۾ پنجن منٽن کان وڌيڪ جو وقت نه لڳندو، عمران خان جا مددگار گهڻي قدر ختم ٿي ويا آهن پر باقيات اڃا آهي، زمان پارڪ جهڙا منظر ملڪي تاريخ ۾ ڪڏهن به نه ڏٺا ويا آهن، تحريڪ انصاف 2014 کان رياست مخالف سرگرمين ۾ ملوث آهي، مسلم ليگ نون جي چيف آرگنائيزر مريم نواز. P P جي ميزباني هيٺ ملٽي پارٽي ڪانفرنس ڊجيٽل آدمشماري کي رد ڪري ڇڏيو، خدشا ختم نه ٿيڻ جي صورت ۾ نتيجا ڪنهن به صورت ۾ قبول نه ڪرڻ جو اعلان، آدمشماري جو وقت وڌائي سنڌ ۾ صحيح نموني ڳڻپ ڪرڻ ۽ پرڏيهين کي ڌار خاني ۾ رکڻ جو مطالبو، سڃاڻپ ڪارڊ کان سواء ڳڻپ ۾ خبر ڪيئن پوندي ته ڪهڙو پاڪستاني ۽ ڪهڙو پرڏيهي، ڊجيٽل ٽيبليٽ ۽ ايپ ڪم نه پيون ڪن، نثار کوڙو سنڌ سرڪار کي خط لکي آدمشماري ٽن سالن لاء ملتوي ڪرڻ گهرجي، چئن سالن ۾ ڪو به ماڻهو وڃي نٿو سگهي، برساتي ٻوڏ سبب ڏيڍ ڪروڙ کان وڌيڪ ماڻهو متاثر ٿيا آهن، ڊاڪٽر قادر مگسي سنڌ سرڪار آدمشماري لاء عملو ڏيڻ باوجود خدشا ڏيکاري رهي آهي، صوبي جو مالڪ پاڻ خدشا ڏيکاري ته عوام ڇا ڪندو، آدمشماري ملتوي نه ڪرڻ گهرجي پر وقت وڌائڻ جي ضرورت آهي، راشد محمود سومرو. ڊجيٽل آدمشماري، مهانگائي، بدامني خلاف سنڌ يونائيٽيڊ پارٽي جو پيادل مارچ ملير جي علائقي گلشن حديد پهچي ويو، مختلف تنظيمن طرفان شاندار آجيان گلن جي ورکا، اڳواڻن جو چوڻ آهي ته سنڌ جي وسيلن جي ڦرلٽ ڪنهن به صورت ۾ برداشت نه ڪئي ويندي، ڊجيٽل آدمشماري ذريعي سنڌ جي حقن تي ڌاڙو هنيو پيو وڃي. پکي ۾ پلاٽ جي تڪرار تان مارجي ويل عورت فهميده سيال جي وارثن جوابدار ڌر سان ٺاهه ڪري ڇڏيو. اڳوڻي صوبائي وزير سهيل انور سيال، بحران خان چانڊيو، گهنور اسراڻ جي سربراهي ۾ ميڙ منٿ قافلي جي آمد، متاثر ڌر ميڙ کي مان ڏيندي جوابدار ڌر کي خون معاف ڪري ڇڏيو. ڪراچي ۾ پوسٽنگ نه ملڻ تي آپگهات جي ڪوشش ڪندڙ لانڍي ليبر اسپتال جي اڳوڻي M S doctor Abdul Aziz Sodhar طرفان صحت کاتي ۾ هلندڙ ڪرپشن واري سسٽم کي وائکو ڪرڻ کانپوء ٿرٿلو مچي ويو، سندس لڳايل الزامن جي جاچ شروع، ذميوار اسپيشل سيڪريٽري محمد نواز سوهو حوالي، سيڪشن آفيسر الطاف حسين معطل، ٻين ذميوارن خلاف به ڪارروائي ڪرڻ، ڊاڪٽر جو سرڪاري خرچ تي علاج ڪرائڻ ۽ کيس سندس مرضي تي ڪراچي ۾ پوسٽنگ ڏيڻ جو اعلان. ڪرمپور ويجهو هٿياربندن هٿان پورهيت عبدالڪريم جهنگواڻي اغوا، مغوي جي بازيابي لاء وارثن جو انڊس هاء وي تي احتجاجي مظاهرو ۽ ڌرڻو. پيرو بلوي جو معمولي ڳالهه تان جهيڙي ۾ نوجوان ڪهاڙيون هڻي بيدردي سان قتل، ڪيريا پاڙي ۾ زميني تڪرار تان زخمي سجاد ڪيري اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو. ڪنڌرا ويجهو هندو نوجوان ساحل ڪمار اغوا، پوليس طرفان مغوي جي بازيابي لاء علائقي جي ناڪابندي. ڪوٽ گلاب محمد ويجهو نوجوان ڇريون هڻي بيدردي سان قتل، مقتول محمد افضل جٽ جو ٻني مان لاش هٿ، واقعي سبب علائقي ۾ ڏهڪاء. اوٻاوڙي ويجهو پنجاب جي علائقي حسين آباد ۾ هٿياربندن هٿان نوجوان قتل، مقتول محمد اقبال جو لاش صادق آباد اسپتال منتقل. اڏيرو لال اسٽيشن ويجهو انبن جي باغ مان نوجوان جو وڻ ۾ ٽنگيل لاش هٿ، پوليس جو چوڻ آهي ته غلام کوسي جو لاش ڪامل گانگلو جي باغ مان مليو، وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. ۽ پشاور زلمي لاهور قلندرز کي ڪاميابي لاء 172 رنسن جو ٽارگيٽ ڏئي ڇڏيو، نوجوان بيٽر محمد حارث جي شاندار ففٽي.